اب اساں جائی رہے ہیں جی تتا پانی تے۔ میں جلاں کدھر اور لافنگ نی آواز اچھی سی، تے پھر اساں نے ویور کی دساں۔ مونسٹر؟ ہاں۔ ہی میں پھل کتھوں لائی؟ کنے پر۔ کنے پر؟ یہ تے کڑیاں لانیاں ہونیاں نے۔ یہ تے فلماں چ کڑیاں لانیاں ہونیاں نے، بالی ووڈ نی فلماں چ۔ تکیاں نہیں نے؟ ہاں۔ پھل لگیا ہے۔ تو کڑی ہے؟ ہاں۔ مڑا ہے؟ پھر کیاں لایا؟ تو لایا۔ میں لایا؟ او یار، میں کتھوں لایا؟ میرا لایا۔ آئے، آئے اللہ جی۔ فیمس پکوڑے۔ اساں کوٹلی لاری اڈے وچ موجود ہاں، اساں چیک کر سکنے پچھے گڈیاں نا، او تکنے سو ڈھیر شیر لگے آ، کافی زیادہ فروٹاں دے کنے رکے ساں، کوئی فروٹ وغیرہ گھننا سی، اس کنے استاد نال فروٹ شروٹ خریدی رہے ہاں۔ اے تکنے استاد شاپر بانے تے نال۔ بڑے پر اساں پین لگے ہاں۔ تتا پانی ہے جناب اتھوں کوئی 24 کلومیٹر دور، اگر سائیڈ سائیڈ پر تکو۔ اے دسیاں نے، اسی نے گانے جی پہاڑاں نیاں شہزادیاں، جیپاں۔ تکو ہاں نظارے بھی ادھر ہے، پونچھ دسیا تھلے، اے پانی نظر آئی رہیا سی تساں کی۔ نال ہی پار تکو ہاں۔ ہائے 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 ہائے، کیا ویو ہے اتھا مینا جی۔ یہ کیا پھرنا پیا جی؟ چمگادڑ، یہ سارے چمگادڑ پھرنے پے نے، دیکھے نا، کوٹلی نے نظارے کتنے پیارے نے، پہاڑی تکو ساں پوری پر لائٹاں لگی ہوئی ہیں، پوری روشنی ہوئی ہے، واہ جی واہ۔ السلام علیکم جی، کیا حال ہے ساریاں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ میں حسن اور تساں تکی رہے ہو یوٹیوب چینل چکسواری ٹی وی آفیشل۔ ویور، سب سے پہلے جناب تساں کری گیا جی گڈ گڈ مارننگ۔ سو سین کچھ ہے جناب، تکنے اس ٹائم اساں اپنے گھر موجود ہاں، ریڈی شیڈی ہوئے پے ہاں، سوچنے اس ویلے اساں کدھر جلے ہاں۔ ویسے تے ٹائٹل اور تھمب نیل تکی تساں پتہ لگی گیا ہوسی کہ اساں کدھر جائی رہے ہاں۔ پھر میں تساں دسی ہونا کہ جناب اساں جائی رہے ہاں جی تتا پانی، تتا پانی جائی رہے ہاں جناب۔ اتھے اساں نی خالہ نا گھر، خالہ نے گھر جساں، تو اس علاوہ جیڑا تتا پانی جیڑی جگہ نا، جس جگہ پر تتا پانی مشہور سی، اس جگہ پر جناب اساں جساں، اتھوں گرم پانی چشمہ نکلنا ہے، او وی تساں دساں۔ تے باقی جناب سین کچھ ہے، تکنے صبح صبح ریڈی شیڈی ہوئے پے ہاں، اور جی نمبر انتظار ہوئی رہیا، گڈی آئی رہی ہے۔ 5-10 منٹ نی گڈی جسی تے پھر سفر ہے اپنا اساں تتا پانی نا کرساں جی شروع۔ پر اس تو پہلے پہلے جیڑے بھین بھرا اساں چینل پر نویں آئے ہو، چینل کری کرو سبسکرائب، شروع کرنے آں جناب مزیدار جا ولاگ۔ جی بڑی بڑی بھرا جناب، ولاگ گیا سٹارٹ، اساں اجے چینل سبسکرائب نہیں کیتا، کری کنے کرو، فٹافٹ چینل سبسکرائب کریا کرو۔ سو باقی جناب سین کچھ یہ ہے کہ اج جیڑا ٹور اساں کری رہے ہیں جناب، یہ پورا فیملی ٹور ہے۔ اساں کی پتہ کہ اساں پچھلے ولاگ تکے ہوسن، فیملی اساں انگلینڈ تو آئی وی سی۔ نال کی ہے نا، انہاں کی فرینڈ اور نے کھڑیا جے تتا پانی دے نال اپنی خالہ نے گھر وی۔ سو ایک تیر نال سمجھی گھنو کہ دو دو شکار ہوئی جانے، ٹھیک ہے۔ تو سین کچھ یہ ہے جناب، تکنے سو ریڈی شیڈی ہوئے ہوئے ہیں۔ تے بس انتظار ہے گڈی نا، بن جلنے آں، کچھ کھانے پینے تے کھائی پی تے پھر جلنے آں جی تتا پانی نی طرف۔ ہاں جی، ماڑے بھینو تے ماڑے بھرا جناب، تکی سکنے ہو گڈی شڈی اساں نی آئی چکی ہے، ہن بس اساں گڈی وچ بہنا ہے اور جیڑا اپنا سفر ہے تتا پانی نا، اے جناب اساں ہن کرنا ہے جی سٹارٹ۔ کالے جے لباس دی شوقینن کڑی۔ ہاں جی، ماڑے بھینو تے ماڑے بھرا جناب، تکی سکنے ہو جی، اس ٹائم اساں پجی آئے ہیں جی نال ٹورسٹ پوائنٹ پر۔ سو اساں ایسا تھوڑی جی پہاڑی پر اساں تھوڑا پھرا ٹرا آئے، تکو ہاں چیڑاں شیڑاں ماشاءاللہ لگی ہیں، ٹھیک ہے۔ واہ جی واہ۔ تساں پتہ نہیں کہ نال ٹورسٹ پوائنٹ ہے جتھے، اتھے جناب او تھلے اگر تساں غور کرو نا، تساں کی ایک ڈھابا نظر آئی رہیا ہوسی ہے۔ اے تک، اے چاہ آلا ڈھابا ہے، تساں پینی تے اساں چاہ۔ اساں جناب سوہنے جے پہاڑاں وچ خوبصورت جگہ پر اساں رکاں، تے کوئی چاہ شاہ پیاں تے تھوڑی جی چل ماحول بنی جاسی ہے۔ جی؟ اج تو تے میں جلاں کدھر اور لافنگ نی آواز اچھی سی، تے پھر اساں نے ویور کی دساں۔ مونسٹر؟ ہاں۔ مونسٹر اتھے تھلے وا، اتھے تھلے جنگل وچ مونسٹر ہے۔ نہ، خالی آواز۔ خالی آواز؟ ہلا جلنے آں نا، تکنے آں مونسٹر نی آواز اگر آئی کیتا۔ سو باقی بھینو بھرا جلنے آں ابو نال، پینے آں چاہ شاہ، تساں کی دسنے آں اس جگہ نی چاہ کی ہے جی ہونی ہے۔ ہی میں پھل کتھوں لائی؟ کنے پر۔ کنے پر؟ یہ تے کڑیاں لانیاں ہونیاں نے۔ یہ تے فلماں چ کڑیاں لانیاں ہونیاں نے، بالی ووڈ نی فلماں چ۔ تکیاں نہیں نے؟ ہاں۔ پھل لگیا ہے۔ تو کڑی ہے؟ ہاں۔ مڑا ہے؟ پھر کیاں لایا؟ تو لایا۔ میں لایا؟ او یار، میں کتھوں لایا؟ میرا لایا۔ آئے، آئے اللہ جی۔ یہاں پہ تکو ہاں جی چاہ شاہ اساں نی آئی چکی ہے۔ ٹیسٹ کرنے کی ہے جی۔ ہائے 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 ہائے، سواد ہے جی، سواد۔ ہاں جی جناب، اس ٹائم اساں ناڑ بازار چوں نکلی تے اگے جانے پے آں، گزرن لگے نے، ٹھیک ہے۔ ذرا چیک کرو ہاں جی، ناڑ نے فیمس پکوڑے۔ ہاں جی جناب، تکی سکنے ہو جی، اس ٹائم اساں کوٹلی شہر چ گزری رہے ہیں اور یہ جو تکنے لگے ہو نا، اس جگہ کی آخنے جی رولی گلی۔ ٹریفک اتھا نا ہر ٹائم سمجھی کنو کہ جام ہی رہنی ہے۔ چکسواری اور ڈڈیال والا حال ہی ہونا اس نال ویلے۔ میں تے کہاں استاد کس طرح کھڑ کے گپاں مارنے پے، کوئی پرواہ نہیں، ٹریفک ڈکی ہے، کیا ہویا؟ واہ جی واہ۔ عوام نے بارے بحث مباحثہ کری رہے ہوسن کہ ملک اساں نا قرضے ڈبی گیا، قرضہ اس نے کس طرح ختم کیتا جائے، یہ ہن یعنی گپاں مارنے ہوسن۔ کہ گڈی کھلائی تے بالکل روڈ نے سمجھی کنو کہ بشکارے وچ۔ واہ جی واہ۔ ہاں جی، بڑی پہلے میں جناب، اس ٹائم اساں کوٹلی لاری اڈے وچ موجود ہاں۔ اساں چیک کری سکنے پچھے گڈیاں نا، او تکنے سو ڈھیر شیر لگے آ، کافی زیادہ فروٹاں دے کنے رکے ساں، کوئی فروٹ وغیرہ گھننا سی، اس کنے استاد نے کوئی فروٹ شروٹ خریدی رہے ہیں۔ یہ تکنے سو استاد شاپر پانے تے نار تے گئے۔ فروٹ گھننے مارے کھلتے ساں تے باقی فروٹ شروٹ گھننے آں، جلنے آں گڈی تے جلنے آں اگے کدھر اللہ پتہ پانی نی طرف۔ ہاں جی جناب، کوٹلی شہر کی اساں بائے بائے کیتا اور ہن تکو ہاں ماشاءاللہ خوبصورت جے نظارے ہو رہے، تکو ہاں تتا پانی روڈ پر اساں پین لگے ہاں۔ تتا پانی ہے جناب اتھوں کوئی 24 کلومیٹر دور ہے۔ اگر سائیڈ سائیڈ پر تکو اے دسیاں نے، اسی نے گانے جی پہاڑاں نیاں شہزادیاں، جیپاں 4x4۔ واہ جی واہ۔ اگر سائیڈ سائیڈ تکو نا، تے اسی نظر اچھنا پیا ہوسی پرانا پل کوٹلی والا۔ تکو یہ ہن یوز کونی کرنے کیونکہ نواں بنتا سی نا، یہ کافی زیادہ ڈیمیج ہویا سی، پھر ہن نہیں یوز ہونا پھر۔ بالکل ساوڑ گراں اساں پجی آئے ہیں اور اچھنے ساتھ جناب تکو ہاں کتنی خطرناک چڑھائی ہے، بالکل ہی مٹھے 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 جناب اساں جڑا نا اتھوں اپر چڑھنے پے ہیں۔ تکو ہاں خطرناک چڑھائی ہے، خطرناک۔ اے تے کہ پجی آئے ہیں۔ جی بڑی پڑھ پڑھ جناب تکنے سو اس ٹائم پئی گیا جی نیرا۔ سو سین کچھ یہ ہویا کہ جناب گئے ساں خالہ نے کار، خالہ نے کار سٹے کیتی اور یقین کرو کافی دیر سٹے کری رکھی ہے، کوئی کافی دیر اساں سمجھی کنے اتھے رہے ہیں۔ سو دیہاڑی گئے ساں اور یقین کرو کہ شامی اتھوں نکلے ہیں۔ ٹھیک ہے، سو سین کچھ یہ ہے جناب، جانا سی اساں تتا پانی، تتا پانی اساں کونا گیا کیونکہ ٹائم کافی زیادہ ہوئی گیا سی، نیرا پئی گیا سی، پھر اتھے جانا مناسب نہیں سی کیونکہ راتی اتھے کافی شے نظر نہیں اچھنی ہے۔ سو ہے کہ نہ جلاں جناب، تساں کی اور کوئی جگہ چیک کراں۔ پھر سمجھ جناب اساں آئی گئے ساں جی نال پھرنے ٹرنے واسطے بھی، نال فیملی بھی ہے، تھوڑی بہت پھری گھنسی ہے۔ کیونکہ تساں پتہ نہ ہے کہ کوٹلی ہے، کوٹلی والی پارک، تھلیر پارک جسی آخنے نے، بالکل دریا پونچھ نے کنارے پر اور کافی فیمس ہے، ٹھیک ہے۔ سو بڑی خوبصورت جگہ ہے۔ اس علاوہ جناب تساں تکو ہاں نظارے بھی ادھر ہے، پونچھ نے سیدھے تھلے اے پانی نظر آئی رہیا سی تساں کی، نال ہی پار تکو ہاں۔ ہائے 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 ہائے، کیا ویو ہے اتھا میں نا جی۔ یہ کیا پھرنا پیا جی؟ چمگادڑ، یہ سارے چمگادڑ پھرنے پے نے، لیکن یہ چمگادڑ نے۔ میں نے ایک دس مٹی جو کوئی ہے تو وہاں بوہڑی نا بوٹا لگیا نا، بوہڑی نے بوٹے ویسے جڑے چمگادڑ نے کافی زیادہ اچھنے ہونے۔ سو باقی میں گل دسنا سا کہ تکو ہاں ماشاءاللہ ساں کوٹلی نے نظارے کتنے پیارے نے، پہاڑی تکو ساں پوری پر لائٹاں لگی ہوئی ہیں، پوری روشنی ہوئی ہے۔ واہ جی واہ، زبردست، بڑا خوبصورت جا ماحول ہے۔ واہ جی واہ۔ اور اس سائیڈ پر جناب جڑا نا پارک ہے، فیملی ساری گئی سی پارک ہے اندر، اساں کونا گئے ہاں۔ تے میں سمجھاؤ پھر ٹری اچھو، اساں باہر ہی رکنے ہاں۔ میں کیاں نا تساں کی فٹافٹ نظارے دسی جانے اس خوبصورت جگہ نے۔ اور اگر تساں جگہ جی نہیں تکی ہے، تساں کوٹلی چکر لگا، تساں کی جگہ ایک باری جگہ اے جڑی تساں لازمی وزٹ کرو، خاص کر تے اگر تساں راتی وزٹ کرو نا، راتی وی اس نا اپنا الگ مزہ ہے اور دیہاڑی وی اس نا اپنا الگ مزہ ہے۔ راتی لائٹنگ وغیرہ جیہڑی اتھا لگی ہونی ہے، کافی زیادہ خوبصورت جی ہونی ہے۔ اور دیہاڑی جناب سین کچھ اے ہونا کہ دیہاڑی جسلے تساں اچھو نا، دیہاڑی واقعی ساری خوبصورتی جیہڑی ہونی ہے پارکے نی، او وی نظر اچھنی ہے۔ اور جیہڑا دریا نا خاص کر تے جیہڑا پونچھ جانا پیا، اس نے نظارے ہونے نے بہت ہی زیادہ پیارے ہونے نے۔ اور اگر تساں راتی اچھو، راتی تساں اے پہاڑی پر گھر بنتے ہوئے نا، ساریاں لائٹاں اے تساں تکی سکنے ہو۔ سو باقی بھینو بھراؤ، ویٹ ہے فیملی نا، فیملی انتظار کرنے پئی، فیملی اچھے پارکے چ، فیر جلنے آں واپس اپنے چکسواری نی طرف۔